اري هيء ته ون لڳي ٿو مون واري پئي اچي. ڪي وڃي ڪيڏانهن پئي؟ بيهه ته نه پڇان وڃي ڪيڏانهن ٿي. اي نه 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 اي ڏي خبر آئون هي سامان وٺيو پيو وڃان گهر تون ڪيڏانهن وئين؟ اي مويا آئون وڃان پئي پيسا ڪڍائڻ. ڪيڏا بينظير وارا؟ ها بينظير وارا پيسا اهي ساڳي ئي آيا آهن ته آئون چوان ٿي وڃي ڪڍائي اچان. اي پيسا آيا آهن بينظير جا؟ ها تون هل گهر آئون پيسا ڪڍائي ٿي اچان. تو پيسا ڪڏهن اچي ٿي؟ هلي موا گهر وي آئون پيسا ڪڍڻ ٿي وڃان، پيسا ڪڍڻ ٿي وڃان، آئون ته نادرا تي پئي وڃان، پيسا ڪڍڻ پئي وڃان، آئون ته نادرا تي پئي وڃان، هلي موا وڃي ٻار سنڀال، آئون پيسا ڪڍڻ ٿي وڃان. پوريون پاري واريون سڀ پنهنجا، پوريون پاري واريون سڀ پيسا وٺي آيون، پوريون پاري واريون سڀ پيسا وٺي آيون، هورن تنهنجو آڱوٺو نه لڳي تو اڃان. هلي مئا تو گهر وي آئون پيسا ڪڍڻ پئي وڃان. گهر ته ڪوئي ماڻهو ناهي خالي گهر پيا آهن سڃا، مئا تو گهر هلي، مئا تو گهر هلي وي آئون پيسا ڪڍڻ پئي وڃان، پيسا ڪڍڻ ٿي وڃان مان ته اجهو ٿي موٽيو اچان. اڄ جي رن تنهنجو آڱوٺو نه ٿو لڳي هو، اڄ جي رن تنهنجو آڱوٺو نه ٿو لڳي، هي تنهنجو آڱوٺو اڄ ڪڍيو تو ڀڃان. هاڻ هلي گهر ويهه، آء پئسا ڪڍائي اچان ٿي، ٺيڪ آ. اڄ آء ان ڇوڪري جي ڪجهه کاڌو پيتو ڪونهي، ان کي وري ڪجهه پاڻي ٻاڻي ڪڍي پيارجينس. ان کي آئون سنڀاليان ٿو ۽ جلدي اچي پئسا ڪڍائي آئون گهر ٻار ٻار هلي ٿو سنڀاليان ٿو ليو. ڏسي گهٽ وڌ آڱوٺو لڳي وڃي نه، منهنجا اڌ ڪلو زيتون ۽ پاٻوڙا ۽ چيگما بيگما منهنجا وٺ اچج. ڪيلا ڪيلا نه وٺي اچجانء نه. نه ڪيلا نه ڪيلا کنڊ پوء وري نه چئجي ته هڻي وري ڪاڪڙي ۾ ڪيلا. نه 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 منهنجي لاء صرف پاٻوڙا وٺي اچج، پاٻوڙا چيگما ٻيو زيتون. ٺيڪ آ. جي آڱوٺو اڃا به ڏسجي نه لڳي چاهي پنج راتيون تون رهي پوج آڱوٺو پئسا وٺي پوء اچج. اي موء ڇا پئي چئين ڪهڙي به وائي وارين تون هل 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 گهر ويهه. ٺيڪ آ آئون وڃان ٿو هاڻ ها. ها ڀلي ٺيڪ آ. جلدي اچج. اڙي اي جا جا. ها. جا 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 جا. اچان پئي اچان اي الله هن مان ته رت ٿي پئيس. اڃا مون کي هڪڙي ڳالهه وسري هلي. ٻڌاء ٻڌاء. ڏسي بازار منجهه وڃ اتي ڪو نثار ۽ نثار منهنجي وٺي چئج ۽ گهٽڪو بٽڪو بتي پوريون منهنجون اهي به وٺي چئج ۽ ٻيو ڏسي اتي وڃ مڇي مارڪيٽ ۾ ڪا مڇي بڇي ڪا سٺي هجي ته اها به وٺي چئج ته گهر هلي رڌيون. آئون هي خالي مصالحو کڻيو وڃان ٻيو ڪجهه به ڪونهي ٻڌي نه. صبح کان تون به گهر کان ٻاهر نڪتو آهين پر اڃا تائين تون معنيٰ ڪجهه وٺي ڪونه آيو آهين. مون کي منهنجا نصيب ته ڏس منهنجي مائٽن کي ڇا چوان منهنجي مائٽن کي ههڙا مڙس اسان کي ڪنڌ ۾ هڻي ڇڏيو. هاڻي تون ٺيڪ آهي تون ويهه گهر ته آئون وري ڪجهه نه ڪجهه وٺي اينديس پر دعا ڪر آڱوٺو لڳي جي نٿو لڳي ته پوء آسرو گهٽ آهي. جي آڱوٺو ڏس نٿو لڳي آئون هليو تو گهر ويهان هو آئون هليو تو گهر ويهان اڄ جي آڱوٺو نٿو لڳي ته توکي طلاق ٿو ڏيان. اي گهوڙا! اڄ جهيرو ته جهيرو آئون به اڄ ڪنهن کي نه مڃان. اي الله بس ٺيڪ آهي الله ڪندو خير انشاء الله پوء انهن ڳالهين کي مان ڏسان ٿي. اڄ آڱوٺو نه لڳو نه رانا جس گهر نه اچجي اچجي نه هيڏا هلي وڃ پنهنجو مائٽن ۾. آڱوٺا بانگوٺا جي جهوري ڏنو اٿن جي ايندي ته گهر کان ٻاهر پئي ايندي. ها تون ڪمائي آئي آهين باقي هاڻ مون کي ته جيڪو سو طلاق ڏين گهر مان ٿو ڪڍي پوء به صحيح آهي جيڪڏهن طلاق ڏيندين نه مون کي اهي پيا پئسا ملندا مون کي هڪڙي ٻچي واري آهيان جهجها ٻچا مون سان ڪونهي جيڪو آئون تنگ ٿيان. ها طلاق اهي پئسا به توکي ملندا ۽ آئون ويو آهيان مري پئسا رڳو وٺي ته خبر ڏيان. ها ڀلي ڀلي ٺيڪ آهي تون هل هل ننڍڙو روئندو هوندو هلي سنڀالي اچ. گهر ويان ٻارن کي جلدي اچ. ها ڀلي ڀلي. هي الله ههڙن مڙسن مان ته ڦسي آئي هي منهنجا مولا ڇا ڪريون ڀلا.